گهوٽڪي ۾ پاڪستان مسلم ليگ نون جي اڳوڻي M N A Sindh organising member doctor Darshan Lal جي صدارت هيٺ اجلاس ٿيو. اجلاس ۾ مسلم ليگ نون سنڌ جو نائب صدر ميان رحمت الله سميجو، joint secretary Chaudhry Habib Ullah, Sukkur division جو جنرل سيڪريٽري علي اصغر ملهڻ، ضلعي صدر حافظ محمد صادق سميجو، جنرل سيڪريٽري لالا قيصر پٺاڻ، additional general secretary Saleh Asif Samejo, Sabir Ali Rajput ۽ ٻين شرڪت ڪئي. اجلاس ۾ اڳواڻن 21 آڪٽوبر تي لاهور ايئرپورٽ تي قائد ميان محمد نواز شريف جي استقبال جو اعلان ڪيو. 21 آڪٽوبر تي گهوٽڪي مان درشن لال، قيصر زمان پٺاڻ، ميان رحمت الله سميجو، چوڌري حبيب الله آرائين، علي اصغر ملهڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ قافلو لاهور پهچندو. جتي قائد ميان محمد نواز شريف جو استقبال ڪندا. اڳواڻن چيو ته ميان محمد نواز شريف وطن پهچڻ سان غربت ۽ مهانگائي جو خاتمو ڪري پاڪستان کي ترقي ڏيارائيندو. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.